ፍቅሪ ድንግል ማርያም ተመሊኡ ልበይ ፍቅሪ ድንግል ማርያም ተመሊኡ ልበይ ሞት አይርኔ ብሩህ ሕይወተይ ሞት አይርኔ ብሩህ ሕይወተይ ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ ዛንታ እተን ክልተ መሓዙት ኣሕዋተይን ሓተይን ከመይ ቀኒኹም ድሓን ዲኹም? ኣነ ሰላም እየ እግዚኣብሔር ይመስገን። ከም ሰላም ዘለኽዎ ሰላም ክትኮንለይ እናተመነኹ ንሎሚ እውን ከምቲ ልሙድ ተኸታታሊ ዛንታ እተን ክልተ መሓዙት 10 ክፋል ሒዘልኩም መፅእ ኣለኹ። ጀሚረ ክሳብ ዝውድእ ትከታተሉ ንብትሕትና እናተለበኹ ናብኡ ከብለኩም እየ ሰናይ ምክትታል። ካብ ዝሓለፈ 9 ክፋል ንምዝኽኻር ዝኣክል ኣብ ዝሓለፈ ኣርሴማ ካርቱን ከም ዝኣተወት ምስ ኣብርሃም ከም ዝተራኸቡን ንግዚኡ ስራሕ ናይ ገዛ ከም ዝጀመረት እውን ሰንበት ዕረፍቲ ስለ ዝነበረት ናብ መሓዛኣ ኣብርሃም ከም ዘብፅሓን ኣብቲ ገዛእቱ ክትብል ኣራም ከም ዝደወለላን ርኢና ነርና። ዝቕፅል 10 ክፋል እንታይ ሒዞምና መፅኦም ምኾኑ ሓበርና ንከታተል። ኣርሴማ ሞባይላ ረሲድ ስለ ዘየነበራ ንውሽጢ ኣትያ ብናይ መሓዛኣ ገይራ ደው ኢላትሉ ክሰርሐላ ግን ኣይከኣለን። ኣዝያ ተሻቐለት ትገብሮ ግን ኣይነበራን። እቲ ቀንዲ ዘሰንበዳ ግን ብናይ ሱዳን ቁፅሪ ገይሩ ስለ ዝደወለላ ሱዳን መፂኡ ከይኸውን እዩ። ከመይ ገይሩሞ ስድራ ዝኣልዮም ዘይብሎም ክመፅእ ይኽእልን እናበለት ንሕቶ ኣባላ ክትምልሶ መሓዛ ስለ ዝተባሃለትላ ከዓ ድሓን ድኻ ኣርስየ ፅቡቕ ዘለኸ ይመስለንን ናብ መን ክትድውል ፀኒሕኺ ሓተተታ። ኣርሴማ ኣብ ገዛ ዝነበረ ናይ ምርባሽ መንፈስ ክተጥፍእ ኣብ ኢዳ ዝነበራ ሞባይል ኣብ ጣውላ ብምቕማጥ ድሓን እየ ዝያዳይ ይቅርታ ምፅእ ኢለ ዶ ናብ ቴሌፎናት እየ ዓሞይ እንድያ ንጎ ደው ኢላትለይ ክምለሰኪ እየ ኢለያስ ረሲዑ እዮ ሕጂ ከዓ ቴሌፎን ኣይትሰርሕን ዘላ ኣብ ምኽንያትላ ከመይ ከለኺ هواي عادي تسمعيكي أملاخ مسكن أنا دقا سالا قوال حاتني نزع عدي تقايشكن بلتا أرسيي نسخون صبو أخزلخي نفعخي مصيلكي نعوزا سرحاتيخي سرح كم يالخا سرح دحانيو كاو قزا موعال سكرو يحيش قال حاتنا أبون سلز سرحت زنورتا تسيا مقو قربت مقوان بليعن بنأن ناستيا وجع خملاو عيلن مسودعان أبرهام دويلا مسأن بلتو مزيون قزاو صحا اتو مسبلت موبايلا كابورسا أوطيا نام أهرام دولت لو تقني رخبتن ولا حجة عزيا خمزلها حبيراتا ዝጽባሒቱ ስራሕ ኣትያ ኩሉ ጻራርያ ሓማም ወይ ከዓ ሸቓቕ ከተጽርእቱ ክትብል ቴሌፎና ድምጽ ትገብር ብጉያ ከይዳን ተረአየት ሓድሽ ዘይትፈልጦ ቁጽሪ ኣራም ይዝኸውን ኢላ እውን ቀልጢፋ ተቐበለቶ ዘይተጸበየቶ ግን ሓውን ኣርያም ኮይኑ ይጸኒሕዋ ሓውን ኣራም ማለት ሰብኣይ ጓል ሓወባ እዩ ኣብ ካርቱም ከም ዘለውን ትፈልጥ ነይራ እያ ተደዋዊሎም ስለ ዘይፈልጡ ምስቲ ኣራም ዝደወለላ እንታይ ኮይኑ ይኸውን እናበለት ኣመናያ ተሻቒላ ድሕሪ ጽቡቕ ሰላምታ ምልውዋጥ ከዓ እንቋዕ በሊ ብሰላም መጻኺ በላ ኣራም ከዓ መፅኡ ኣሎ ናበይ መፅኡ ናበይ ድኽ መፂኺ ዘለኺ ከሰላ ኣለኹ ኢሉ ምስ ደወለለይ ኣየላገሰን تخيلو كارتم يموزيو انتي ممكن قوركم هنا أرسيما مؤمان يزاقي موا نايب حق نخا كم يجيرو هو أرسيما خا كم يجير كدخ مزيخي نو كم مالتي يجي كونسي أنا نسن فعلينا زاليم زي ولهم سدراجة دي في مز يزول قمتين ورنن እሞ ሕጂ ምሳኻ ኣሎ እዋ ግን ደቂሽ እዩ ዘሎ ድሓር ክድውለልክ እዩ ኣርሴማ ክትኣምኖ ፀገማ
حرايبل دوللي حجي سرح يزلخو إلى تشاو كتولنا تدالوت حنساب بلي كعصوخيا كي تعصويا هوي كصواتك يصنيحه عرا ما يمصن دويلي جن نيرو بلا هو لمنታይ ደሞ ዝኩሉ ኮለልትብል ሕራይ ቻው ከም ትዝወልክኻ ኣብ መንጎ ስራሕየ ተቐቢለካ ኢላ ዓፀወቶ ኣርሴማ ሓውን ኣራም ንምንታይ ከምኡ ከም ዝገበረ ምርዳእ ኣውይዋ ብዝኾነ መንገዲ ናይ ክልቲኦም ርክብ ከም ዝፈለጠ ተረዲእዋ እዩ ዘተሓሳስባ ነገር ግን ምስ ተወድሓው በኣስለ ዝራኸው ናይ ደገ ከመርዑን ከም ዝሓስውዶ ሰሚዑ ይኸውን ኢላ እያ ሓሲባ ኣብርሃም እውን ብቴሌፎን እናደወለ ኣነ ምሳኺ ክነብር እየ ዝደሊ ንወድሓው በኺ እንተፈሪሕክዮ ባዕለይ ክገብሮ እየ ባዕለይ ክነግሮ እዩ ዝብላ ኣርሴማ ግን ሓሳባታት ከፋፊሉ በቲ ንኣብርሃም ዋላ ደኣ ትድለዮ እምበር ስድራኣ ዘይቕበልዎ ብምዃኑ እንተ ምስኡ ኮይነ ስድራይከ እንታይ እዮም ክብሉኒ ካብ ስድራኻ ተነፂልካ እሞ ኣው ዝኾንካ ዝምስረት ሓዳርከ ከመይ ክኸውን ትብል በቲ ሓደ ከዓ ኣራም ብምድዋሉን ሓውን ኣራም ዝበላን ኣራም ክሳብ ሕጂ ምሳይ ኣላይሉ ይፅበየን ዘይህሉ እናበለት ንእምርኣ ኣመና ያጨንናቶ ኣብ መወዳእትኡ ግን ነቲ ናይ ደገ ዘይትፈልጦ ኣምፂኦም ሌላ ክትምርዖ ስለ ዘይደልየት ይኹን ኣይኹን ዓርከለን ንኽብሎም እየ ወዲ ሓወበይ መን እዩ ኢሉ እንተጫጭቁኒ ከዓ ኣብርሃም ክብሎ እየ ኢላ ደምደመት ከም ዝፈርሐቶ እውን ወዲ ሓወበኣ ሓንሳብ እስከንዒ ኢሉ ናፍቲ ኸንሸሎ ፀዋዓ ኣርሴማ ካብ ዝፈራሕክዎ ይወፀኹን እዛ ተካል ሕቶ መፂኣ እናበለት እያ ከይዳቶ ጸልማት ስለ ዝነበረ ኣብ ሓደ ፀግዕ ኮፍ መበሊ ዘለዎ ኮይኑ ንዕናውዚ በላ ኣርሴማ እውን እተን ዘረባ ሓፀርቲ ክኾናላ እናለመነት ከደት ኣርሱ ከመይ ኣለ ስራሕ ለሚድክዮ ዶ ኣምላኽ ይመስገን ጽቡቕ ደሓን እዩ ሕጂ ደኣ ለሚደዮ ጽቡቕ እንታይ ደ ክብለክ መሲልኪ መቸም ኣይሕድሰክን ይኸውን وقدماي بزعوا ናይ ደግ መርዓ ተዛራሪውና ነርና አንዶም እላስ ደደለይ ይልኒ ሰዲደሉ ነቲ ወዲ ምስ ረአዮውን ከም ዝፈተወኪ ነጊርኒ ናትካ ሓሳብከ እንታይ እዩ ኣርሴማ ጸልማት ስለ ዝኾነ ኣይስተባሃለላን እምበር ብፍርሒ ኩሉ ነብሳ ማይ እያ ኮይና ኣእዳዋ እናደረዘት እውን እሞ ኣነ ደኣ እሞ زروا أبو كللاف أجوخي تزاري أنتي كوين كتفرح اللخي الله ملسوت له أنتي دعا نسخم أنتي عاركلني هو دحرق روس قطعة منيو يفلت ديو بلا تفلت يا أبراهام فلت انديو بلت ترتيرا نيري أبراهام زقبرالك يولن قدماي نشتنيو حدار قرم ماي ستي زبالة يزبو كالاي كعا نسو خاصة تصبعي زنبرسي خاصة تصبينا نبرسي انتاي كجبرالكي موضوع صدراخي كتحجز دو ايكونن موضوع صدراخ كتحجز دو ايكونن اول الصداع مو صدراخ كتحجز انت خوينك مو كان بعلى ابراهام انتاي كحجزخي منالوات نعاخي كان نابرتي خليو بصدراخ جن كحجزهم كنا كتحجز يوم يتخولن دحان زخنا ركب غيركم لكم ازي شفافين كازخون ايكونن بزي حدد نغرني عرسيما بقو عينانا طمتت نونو زغورنا يركب دايلنا
كمزتول يزلخم تخينو بعدين أبراهام كزارويه تسخجين تتنققي حراي حج اتوي صرح خل دقسي حراي إلى جزاءاتيا أو عارة خوينا أبراهام تستبها هالو بتكست جيرات نغرو كرخو دليو كمزلون حبيراتو تدقس نصبحيتو ودحاو بأدويلو نأبراهام كرخ بكادل يمسولو أبراهام انتاي كمزولو فلق سلازخنا حرايلو أفتقوز أربوات أيو خيدو ودحاو بأجن بميلا كأرسيما خرحقو يحاسيو حق أي مس أرسيما خوراتكم أبراهام إلي يملسلو تفكر هادو حجون يعني راملسو صب أمه أرسيما نايدقن ختمرعو أو جرمن زلحاوبا كل ودي ويو أنا خعا حج مس نجرتني نعخا خردي غللي لي رخيبكا أو استود نجر انتي كجبر بتحد خعا أو زمزيا صدرك كتحجز أو زي أنس خاخا كتحجز عزلكا أبراهام دانينو ترائي يسمع نيرو أسعب بيلخعا يرداني كبيد بمخانو أو زي أجل نسخة زي حجز كيا من كحجزا نسخة خطرح أن تفتينكا أو زي حسابنا تسمع معايا ننفسها خوينا خعان صدرات هون أبراهام دحر بزح صغتها أو حساوي تسمع ميو حراي زكالم تقبريه يلوو تسي خدا أرسيما أبراهام انتاي كمستوها لخنقرها هانك أويلا أو عيلا نسجن أيكونن كدوللا دولات اللونا يتقبلا نصبحيت أون نايمشات كوينو كي تملسا دقيما بعلا دولت اللو مس دولت اللون نخت الزارب زي دفاف أمستات الناملس أيو زعص وانيرو تماوي تاجين مسود حابا ركوم كمي كم دنا راحة تطو أبراهام باك أجاج أي نجرك نديو أي نجرنن انتي دخم تواهيلكم كارسيما رحق إلنيو حقي يقع نسخي صدراخ تحجز تخوينكي كمو يزحيش حجو وصي زلهو تشاويلو عصوا كاب غزان داوص خعا قدومس نخرس عكز صعر زنوركو بنوسيو انتي غيركي نعخ قعاو زخرت زبلكي بلا نتنا يدق حاب أدويلا خعا مس زيت فلطو ختمرعو خم زيت دلا حبرتو حاب حريقو يتلفن عزيوا نارسيما جن محرق ولا حنتي نورن بو غيرو ولا زيت افياتو النيرة مستمساز نور بيت سواون كندي باسي اي حليفا نمرعا جن اقبصت اتمساز نور بيت سوا جددا نا عد انجليز يخيد سلازناره نسويتونا حانت محازقا نسانا أرسيما نفتام سأزمزت قوال عدا أصدقعواني توقيسو أبراهام كعا نيتوبيا تملسة دحروارح كعا أرسيما أسرت حدا كفال يوصل سلام زخوركم تخاتاتلتي زانتا تنكلتم محازت زنارنا عسراي كفال أو زي تزازما بزغلصل عسرت حدا كفال سكعنا الراخو سسناين عكم سنايك أنا ناس channel حدش تزفانكم حواتي شير لايك سبسكرايب بمقار مبروتاعكم من حقسكم نايف فلينا تقولوا حسام تولي دما أبطو كومنت حتوتات زفانكم نقرن ويدما كنستخاخل زلنا نقرن أو كومنت صحافلنا يخون كورات حواتي تسكابشعو سنايقنا سسناين عكم باي